بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم ورکل چویل شدیتا اتبعوا تابداریو کئی ما دا غسو انزل الله چه نازل کری دی الله قالوا ایدی بل نتبعو بلکی تابداری کو منگا ما دا غسو الفینا چه مندل دی منگا علی پاغی باندی آبانا پلاران خپلا مشران خپلا اولو کان آباؤ مگر چو پلاران ددئی لا یاقلون شیئا نپویدل پس سیزبانی ولا یهتدون نو پس ملار ومثل الذین مثال دا کسانو کفرو چی کفر کرده کمثل الذی پشان دا کس ده ینعقو چی آواز کئی بما غچاتا لا يسمعو چه نوری الا دعاء مگر بلنا و ندان و چغا سمون کاردی بکمون چاڑاگان دی عمیون راند دی فهم لا یاکلون دی کی اکل نشتا یا ایو الذین آمنوا ایمان ولو کلو خری من طیبات ما د پاک آغنا رزقناکم چې درکړی مونږ تاسو ته وشکرو لله او شکر با سید الله ان کنتم ایاه تعبدون کچرته تاسو دی الله لره عبادت کوونکی انما حرم یقینا حرام شوی دی علیکم الموت میتتا پتا سبانی مردارا والدماوینا ولحم الخنزیر او غخد خنزیرا وما اهل بی لغیر الله او آغا چوچت کرشی پاغی باندی نم د غیر الله فمن اضطر سوک چه مختاج شو غیر باعن نوی ناپرمانی کونکے ولا عادن او نوی زیادے کونکے فلا اسم علینو نشتے گناہ پد باندی ان اللہ غفور رحیم یقین اللہ دے بخون کے مہربانا